بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ہروکا مہربانک، براہوئی وخت و پاس ٹی ای اٹ نما مہماندار علی سمالانی۔ تینا غٹ ہروکا مہربان تے است ئنا حب ٹی مہر ئنا سلام پاوہ۔ ہروکا مہربانک ہراڑے مریرے، مدام خوش و سلامت مریرے، رب کائنات نا، رب پاک نا حفظ و امان ٹی مریرے۔ ہروکا مہربانک، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نا اسہ گچینو زیباؤ قول اس، فرمان اس کہ ہرا وخت آ نن بھاز جاگہ تا ہرن کہ چناس مرے یا کہ ارے لمہ باوہ یا ہندن بیمار اس مرے، نن زو اس کہ ارے اوفتا ہمو ہیت ءِ، ہمو ہیت نا کہ ارے نن ورندی ءِ تینے یا ہیت ءِ تہ کاٹ کینہ۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نا قول اسے کہ ہرا مسہ بندغ ءِ ہیت کننگ آن اسہ توپہ، اسٹ ہمو کہ ہرا بیمار ءِ، ارٹمیکو لمہ باوہ، مسٹمیکو چنکا چنا۔ داک ہرا وخت آ ہیت کیرہ تو دافتے توپہ، تو اسٹ سرفے کہ انت اس کہ وجہ انت ءِ؟ وجہ دادے کہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمائفے کہ داک است آن ہیت کیرہ، داتا کہ ارے است آن ہمو ہیت آک پیش تمرہ تو او انت ہم ہیت کیرہ ہمو وخت آ کہ ارے بنک۔ نن بھاز جاگہ غاتا کانک، اگہ مریض سے کانہ تو نن تینا ہیت و گپ کننگ شروع مرینہ۔ نن مریض نا ہمو حال احوال ءِ ہلنگن یا اونا ہیت ءِ بننگ آن زیات کوشش کینہ، نن تون گپ بھاز مریکک، نن تینا گپ آتے تالان کینہ۔ ہندن لمہ باوہ ہرا وخت ہیت کیرہ تو کوشست اوڑے ہم ننا ہندا مریک کہ نن کہ ارے لمہ باوہ ءِ مچٹ ہیت نن تینا انت است ٹی مچو اوفتے پانک۔ ہندن چناس ہیت کیکک تو نن زو اس کہ ارے چنا غا چڑینہ، خن تے کشینہ۔ کوشست ہندا مریک کہ نن دافتا کہ ارے ہمو ہیت آتے بنینہ۔ ہروکا مہربانک، اینو نا گچین آ مجلس ٹی کنتون اسہ ورنا و شئیر پاروک اس ساڑی ءِ، خواجہ گل حسن غمخوار۔ خواجہ، پی ٹی وی بولان نا وتاخ ٹی بخیر اٹ پاوہ نے۔ تول بخیر۔ انت حال ءِ، جوڑ اس؟ اللہ پاک نا کرم۔ طبیعت نما جوان مسنے، پین خیر مسنے؟ دا پاوہ کہ ہندن نن خنن کہ ننا بھاز آ ورناک ہندا پارہ بسنو، شئیر پاننگ نا پارہ بسنو، نمے امر شوق ودی مس دا پڑ آ، دا پارہ بننگ نا؟ جی ہو، بالکل، ننا جند کہ ہرا فیلڈ it بسن تو جوان جوانو گلوکار، جوان جوانو قلمکار، تو چنکی آن دا شوق اس ننے کہ مثال نن ہم تینا لمہ زبان خذمت کین اور بس شوق ٹی محفل آتے ہنان خنانک تو بس ننے بھاز شوق پیدا مسک، تو ہندا وجہ غان کہ ارے نن the field it بسنک۔ یعنی کہ ہراڑے محفل اس مسکہ یا کہ ارے توار اس بسکہ کہ گل حسن غمخوار کون اسہ تولوک ءِ بننگ ءِ، چنک ءِ بننگ ٹی۔ جی ہاں، بالکل۔ ہندن شوق کہ ارے ہنداکان ودی مریک، گچینو ہیت اس کریرے۔ نن ہرا ڈیہہ آ رہینگنہ یا ہرا بولی ءِ ننا، تو دا نم کہ ارے ننے آ حق ارے، ننے آ قرض ارے، ہر اسٹ کوشست کے تینا بشخ ءِ کہ ارے ایمانداری ٹی شاغے، اللہ چاہک کہ ای پاو ننا دا ڈیہہ و ڈغار کہ ارے بھاز زو اس مون مستی شون و سرحالی ٹی کہ ارے ترقی کیک۔ بالکل۔ نما استاد دیر ءِ، انتئے کہ استاد نا مننگ ہم کہ ارے بھاز ضروری ءِ۔ اگر کس اس پائے کہ ای دا پڑ ٹی سرسہب مریو، کنا پن مون مستی کائے، روشن مرے، تالان مرے، تو استاد نا مننگ ضروری ءِ۔ نما استاد دیر ءِ؟ جی ہو، بالکل، کنا استاد لال جان ساگر ءِ۔ اور حقیقت بھاز جوان ہیت کریس کہ استاد ہمو کسر رماغک نے ہراکہ فن نا مریک، تو لازمی اسہ گڑاس کہ استاد نے مفک تو نی ہمو گڑا کننگ کپیسہ۔ انت گڑاس کہ مرے تو اوٹی استاد لازمی، تو اوٹی استاد نا کڑد بھاز لازمی۔ تو ماشاءاللہ جوان استاد اس ننا، اور شوق کرین بھاز کلب آتے ہننگ بننگ سسٹم، تو ہمو کرین دا فن ہیل کرین۔ داسہ نن ورناتان ہرفینہ، وخت اس تولنہ، مجلس اٹ تہ ساڑی مرینہ، تولنہ، ورناتان ہرفینہ کہ ورناتا گلہ مریک کہ داسہ دیر کائے استاد آ، ہمو چادان ءِ دیر سلے، ہمو کہ ارے کپ و پیالہ غاتے کہ ارے دیر سلے، یا کہ ارے جاڑو دیر خلے۔ بالکل۔ استاد نا مہمان اس بریک، دیر مون آتے کائے۔ حقیقت تورس اگہ ہندا کاریم تے نن کینہ، بھلا گڑا انت فرمان برداری۔ استاد نا کرے ہیت و مننگ بیرہ ہمے اخہ کہ دا ساز و باجا، ساز و زیمل دادے کرے امر خلنگک یا دول اسے یا ہرا وڑ اٹ کرے نے توار کشوئی، ہراڑان کہ ارے نے شروع کروئی تے۔ اریرک، ولے اخلاق، ادب، احترام دام کرے بھاز ضروری ءِ۔ بالکل۔ جدید دور اٹ نن ہرن کہ بھاز ایپ آک بسنو، دنکہ موبائل آ بھاز ایپ آک بسنو، بس ایکان ہموڑے خلکس داکان کہ ارے نی پارسا کیس تے۔ ہندن بھاز جاگہ ریکارڈنگ کہ کاسہ، خواجہ ءِ ہرک، توار تے تو ہندن جوان ءِ کہ دنکہ کرے استاد بابل جان، ہندن توار تے جوان ءِ کہ استاد عالم مسرور، صحیح نا؟ ہندن توار تے گچین ءِ کہ دنکہ غلام اسیر، صحیح نا؟ تو خواجہ ہرا وخت ایہن جاگہ سے کہ ارے لائیو بنک تو توار تے ایڑے سما تمک کہ خواجہ اخس دیر اٹی۔ تو نم انت پارے کہ استاد ہلنگ اخہ ضروری ءِ؟ تو حقیقت ءِ دا گڑا کہ استاد بھاز لازمی ءِ۔ حقیقت ءِ داسہ جدید دور بسرے اور کرے موسیقی بھاز ترقی کرے داسہ۔ اور مشینک بسرہ، سسٹماک بسرہ، لیکن وا ہم اخہ کہ مشین مرے، لیکن استاد نے کہ بھاز لازمی ءِ۔ ہرا کہ مثال کہ جدید کمپیوٹرائز سسٹم مسنے، باقاعدہ کمپیوٹرائز بسنے، لیکن او ہم تینا سر خواہک نے آن۔ داخہ کہ مطلب نی ہندن پاس کاوی شعر پاو کنا جوڑ مریک۔ مگر دا گڑا افر تہ او کرے تینا سر نے بالکل خواہک اور کرے استاد اوٹی ہنداخس لازمی ءِ۔ استاد کہ مس نے نی سر آن واقف مریسہ، نا آواز ہنین مریک۔ صحیح، تو سر آن واقف مسس نا آواز ہنین مریک، تو اگر نی سر آن مسس تو متوس تو بے سر آن مسس نا، تو داٹی مطلب نی ولدا فنکار و گلوکار دن پا متوس۔ شوق کنے ہم ارے، ای ہم پاوہ کہ ارے، ای ہم شعر پاوک، ای ہم کوشست کرینٹ کہ شعر پاوک، ولے خنانٹ کہ ہمو محنت ءِ دا پڑ علی کننگ کپک۔ اوڑے بہتر ءِ کہ اسہ گام اس کرے، پد ہرا جاگہ ٹی تینا ہموڑے کرے زیبا اوٹک۔ تو نن خننہ بھاز ورنا تے اوتے شوق ہم ارے، او نا خوارہ ہم کہ نن شعر ہم پانک، ہر جاگہ غا اسہ کوشست اس مریک، پروگرام اسے کہ نن بشخ ہم ہلینک، دا جوانو گڑاسے کہ مون مستی ہننگ، پروگرام ٹی بشخ ہلنگ، دا ہم اسہ ہمت اسے کہ اراغان پیشن ہننگ، دا ہرفنگ کہ ہراڑے محفل اس مننگ ٹی، دا ہرنگ کہ پی ٹی وی بولان نا زیبدار آ وتاخ ہراڑے کینے، ایڑے ہم کاو رسینگے یا پین ہندنو کہ ارے گچین گچینو پروگرام مریرہ، ایفتا پٹ پول کننگ، حال احوال تخنگ رسینگنگ، دا ہم اسہ کہ ارے شوق اسے۔ ولے محنت، دا محنت تون اوار اوار کہ نا ہرا فن ءِ، ہراٹی نی مون مستی ہننگ خواسہ، اے ہم کہ ارے بھاز ضروری ءِ۔ لازمی، بالکل۔ ہندن نن ہرن کہ اسہ ننا کہ ارے بھاز آ کہ ارے گچینو گچینو شاعر ءُ، پنیو پنیو شاعر ءُ، شہزاد نذیر مسک، ہندن کہ ارے صابر ندیم مسک، اسحاق سوز صاحب مسک، بھاز آ ننا شاعر آکو۔ اگر ای پن ہلسہ کیو کنا خیال پائک دن بھاز آ پروگرامک مریر ہم کہ ارے پن کٹپسہ انتئے کہ بھاز بھلو بھلو گچینو گچینو کہ ارے پن ننتون ارے۔ نمے غٹ آن زیادہ شاعری تینا دوست ءِ؟ کنا جند تو محترم شہزاد نذیر صاحب نا بالکل، اور چنکی آن اور شاعری تے ہم اونا بنگٹ، اور ہراکہ عالم استاد نواز اسر، ہراکہ او تینا شاعری شروع کرے، تو ہمے وخت آن کنے اسہ شوق اس ہنداخو تما کہ مثال کہ ای ہم اسہ دے اس گلوکار مریو، یعنی کہ تینا براہوئی زبان نا خذمت ءِ کیوہ۔ تو بس شہزاد نذیر صاحب نا بھاز ای شعر بنگٹہ۔ چنکی آن 8 سال، یعنی کہ 8 سال عمر نا اسکہ بنگسہ؟ عمر کنا داسہ نن ہندا سرپند کین کہ شہزاد نذیر 70، 80 سال نا مسنے عمر تے۔ اگر شہزاد نذیر بننگ اٹی۔ جی ہو۔ بغیر ہنداخس ہم سرپندی مثال کہ اسن کہ شعر بننگ نا، چاہے کہ 8 سال مرے یا 9 سال یا 10 سال مرے، تو ہمو عمر سے آن کہ ارے بننگ اسکان کہ۔ حقیقت گچین پاننگ اٹ اسک۔ تو دا وخت آ انت اس ننے بنفیرے نم؟ جی ہو، بالکل، عاشقی او گانا، عاشقانہ گانا، جی، جی، مرے تے بنفبو ننے۔ اے مائک۔ در۔ نے تو ملانے خوشی، نن تو چڑا بے وسی، نے تو ارے اس لاڈلا، نن تو چڑا ناکمی۔ اف ضرورت نا عبداللہ شاہی پائی، بے وفا اس نی ارے جوان اونے ہم چائے۔ است آن کنا پیشن مر، خنپرہ کی خن تینا، خواپرہ ای بے وفا داسہ دیدن تینا۔ بھاز اریس نی مغرور، کیسہ نی داخس غرور، حسن تینا ملپا، ارمان کروس نی ضرور۔ عبداللہ شاہی کنا انت اس نی پاک اسر، نے تو ہچ پرواہ افک، نی تو مسس بے شعور۔ جی ہروکا مہربانک بنگری دا گچین انگا شعر استاد گل حسن غمخوار نا توار اٹی۔ واقعی ننا کہ ارے ہر پڑ اٹی اسہ کہ ارے ٹیلنٹ اس ارے۔ دن انگا ورناک ہرا وخت کہ مون مستی بریکک تو ہندن ہرا کہ ورناک دا وخت ہرنگ it programme اوفتا ہم است خواہی مریک کہ نن ہم کہ ارے دا پڑ اٹی مون مستی برینک۔ ہندن شعر و شاعری نا کہ ارے تو گپ اسکہ، ہندن بھاز گچینو کہ ارے نما شعر اس اسکہ۔ نما است خواہی انت مریک کہ غٹ آن زیادہ کہ ارے نن خنن کہ ننا بھاز قلمکاک نن تینا ملک زیبا غا پاکستان ہیت کین یا تینا دا کہ ارے گچین کہ ارے ڈیہہ ئنا ہیت کینک تو قلمکار مریک، شاعر مریکک، اوتا اسہ مہر اس مریک دا ڈیہہ تون، دا مش تون، او تینا مش تے نازیفرہ، او تینا کہ ارے گچین انگا ڈیہہ نا کہ ارے ہر مش تون اوار نن خننک، ہندن زیبا غا بولان ہیت کین، چلتن نا ہیت کینک، تینا ڈیہہ و ڈغار نا ہرا بشخ ءِ نن کہ ارے خن شاغن، ہر زیبائی کہ ارے مون مستی ہتیرہ۔ اسہ است نا کہ ارے ایلو است خواہی اس مریک۔ تو نما ہم ہندن است خواہی ارے کہ گڑاس ہندنو خلقی و شعر پانک یا پارینورے؟ جی ہو، بالکل، تینا ڈیہہ بالکل نازیفیننک، چلتن، بولان، تو اصل کہ ارے گلوکار ننا کہ ارے مقصد انت کہ نن تینا وطن ءِ، تینا ڈیہہ نازیفنک۔ تو بالکل ننا است خواہی ہندادے کہ نن تینا ڈیہہ، تینا وطن ءِ اخہ کہ مریک نازیفن تو ہموخس ننے سکون ملک۔ دنکہ وختی پاریٹ کہ انتئے کہ دا ڈیہہ و ڈغار نا کہ ارے ننے قرض ءِ، نن اخس دافت خذمت ءِ کینک، صحیح نا؟ وطن پارہ کہ لمہ، پاکستان ننا کہ ارے زیبا غا وطن ءِ، صحیح نا؟ تو دا ننا لمہ وطن ءِ، نن دانا اخس خذمت کینک ہموخس کم ءِ، صحیح نا؟ اونا حق ان کہ ارے نن خلاص مننگ کپک۔ تو داڑے گچین ہندادے کہ نن محنت کینک، گچینی اٹی، ہنینی اٹی کہ ارے تینا بشخ ءِ شاغینک۔ ہندن نن خنن کہ اسہ استاد اسے، او ہم محنت کیک، سہب ئنا کائک ہندن چناتے خوانفنگ کن، اسہ ڈاکٹر اسے، او ہم اسپتال آ کائک، اسہ محنت اس کیکک۔ ہندن اسہ ڈرائیور اسے، گاڈی تینا کشکک، کائک سڑک آ، او ہم کہ ارے اسہ محنت و خواری اس کیکک۔ ہندن کہ ارے اسہ شعر پاروک اسے، دا ہم کہ ارے اونا محنت و خواری اسے کیک۔ او کہ ارے ہیل کننگ کائک، ہندن کہ ارے گچینو شعر پاروک، قلمکار آک ہرا شاعر آکو، اوفتے ہُرک کہ دنا شعر کہ ارے، ای پاننگ چاوہ کن، یعنی کہ کنا سر اور کنتون اوار کہ ارے برابر تمرہ۔ تو نمے شاعری دنکہ پاریرے کہ دوست ءِ شہزاد نذیر نا، نم غٹ آن زیادہ دنا پارینورے شاعری داسہ؟ کنا بالکل اسہ شاعر اس ارے، مطلب حقیقت دا دور نا اسہ بھاز جوانو شاعر اسے، نیاز شاہین۔ تو ای زیاتر کنا کرے کیسٹ آتیٹی اونا گانا ک اریر، زیاتر اونا پاوہ۔ باقاعدہ تو ماشاءاللہ پوسکنو شوقی، پوسکنو ورنا بھاز جوان جوانو بسنے پانہ، لیکن خاص کر تو مثال کیسہ دنکہ عالم استاد نا اسکہ، او شہزاد نذیر نا گانا او کیسٹ ٹی مطلب لازمی اسکہ، تو ننا ہم ہندن ءِ کہ اون مطلب گانا ننا کیسٹ ہندن لازمی، تو زیاتر ای اونا گانا پارینٹکہ۔ اونا یعنی کہ نم شئے تے پارینورے۔ جی، بالکل۔ گچین، ہندن کہ ارے محفل اک مریرہ، دن کہ کرے دا ننا اینو گچین آ پروگرام ءِ، لائیو پروگرامک مریرہ، تو محفل ہرا وخت کننگ ءِ کارے، انتئے کہ ایڑے بھاز آ سوچ اک بریرہ کہ ایڑے بھاز آ مخلوق اک بریرہ، ہر اسٹ نا اسہ جند ئنا کرے سوچ اس مریک۔ تو مننگ کیک کہ ای شعر اس پاننگ اٹ کس ءِ کرے دوست بفک۔ ہزار اٹی اسٹ ءِ دوست بفک۔ صحیح نا، اگہ ہمو برداشت مف تے، دن اخہ کہ ہمے گڑاس خسے یا ویل، بھاز آ گڑاتے سوچوئی تمک، اوکان وختی خیالداری کرے ضروری ءِ۔ نم محفل آ کارے تو ایڑے کرے اخس سخت ءِ نم کن؟ تو محفل حقیقت جوان ہیت کریس۔ محفل ہندن ءِ، محفل ٹی ہر وڑو بندغ ارے، نا ہیت آنبار کس ہندن ارے کہ دنا گانا تے بنک، کس اس دنا گانا تے۔ تو ایڑے مثال بھاز آ فرمائش آک فرمائش کیر ننے آن کہ اسہ گانا اس پارینک تو فرمائش آک بریرہ کہ عوام پائک بھئی ننے یا دا استاد نا گانا اس بنف یا تینا جند نا فلان گانا ءِ بنف۔ تو فرمائش آک مرسا کارہ، بہرحال سخت تو حقیقت بھاز ارے، عوام نا مون ءِ ہر وڑو بندغ بریک تو حقیقت بھاز سخت اسہ منظر اسے۔ حقیقت ننا محفل کہ ارے جوان ءِ، دنکہ مہربان نن خننہ کہ محفل آک مریرہ، ہندن برام اس مریک، سانگ اس مریک، شش اس مریک یا پین ہندنو کہ ارے خوشی اس مریک، اللہ پاک خوشی نا ساعت آتے ہمیشہ کہ ارے ہندن زیات کے برجا کے تہ، ولے اوڑے کہ ارے غٹ آن زیادہ بھلا نن پانہ کہ فریشانی نا ہیت یا نن کن کہ ارے بدبختی نا ہیت ہمے مریکک کہ نن ایڑے کہ ارے فائرنگ غٹ آن زیادہ کینہ۔ خوشی دا گڑاغان رسینگپک، ای تو پاوہ خوشی نی اسہ گچینو شعر پاروک اس ایسونس یا گچینو کہ ارے خاکہ پیش کیرہ، ہندنو کہ ارے اداکار ایسونسک یا اوڑے کہ ارے خوشی ٹی بھاز ہندن نن خنن گچین کہ ارے ننا ثقافت نا رنگ اکو، ہرا وخت دا رنگ آتیٹی کہ ارے فائرنگ بریک، کنا خیال پائک اے وخت کہ ارے کس اس پاننگ کپک، مننگ کیک مجبور مروئے، ولے کہ ارے غٹ ئنا ہمے پار، دنکہ براہوئی ٹی پانہ است غٹ ئنا کہ ارے شولنگوک مرورک۔ اور اوکان مہربان ہندن کہ ارے ورنا و شاعر اسے ننا گل حسن غمخوار، اوڑان کہ ارے ہندن مون مستی اسہ پین گچینو کہ ارے شعر اس نن بننہ۔ تو داسہ کہ ارے نم ننے انت شعر اس بنفیرے؟ جی او بالکل، تینا پردیسی آ ایلم تے کہ ہم گڑاس گانا ایسونن، اوفتا ہم انشاءاللہ بنفنہ۔ اسہ فون اس ہلینہ، اوکان پد ولدا شعر اس کہ ارے بننہ نمے۔ پردیسی ایلم تے کہ ارے یاد کننگ ضروری ءِ۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام، علی بھائی، اللہ پاک نا احسان، الحمدللہ۔ خواجہ نم جوڑ ارے، طبیعت نما جوان ءِ، پین خیر مسنے؟ شکر علی بھائی، آج امام داد کوئٹہ غان سر۔ بخیر ٹی پانہ نمے۔ پین خیر خواجہ کنا؟ سر، استاد گل حسن پروگرام آ بخیر پانہ، پی ٹی وی بولان اینو بیٹھک ءِ زیبا کرینے۔ تول بخیر۔ جی، جی۔ ماشاءاللہ، بھاز گچین اور بھاز ہنین۔ ہندا نن اولیکو شعر ءِ تننگن سر، تولوکن پروگرام ہننگن، بھاز گچینی ٹی دا شعر ءِ خلکک، ماشاءاللہ، اللہ پاک اونا گپ ءِ ایلو کے، اللہ پاک اونا عمر برکت شاغے۔ آمین۔ اسہ علی بھائی، استاد، ہرا بندغ کہ استاد نا قدر ءِ کرے، استاد نا خلیس تکہ، لمہ باوہ نا قدر ءِ کرے، احترام ءِ کرے، لمہ باوہ غان خلیس است اٹ تخا، تب جا کے او بندغ کامیاب مریک۔ حقیقت۔ ہرا بندغ استاد نا عزت ءِ کتو، استاد نا خدمت ءِ کتو، استاد نا خلیس ءِ است اٹ تختو، او بندغ گڑا بھاز مشکل اٹ کرے دا اسٹیج اسکا سر مرے برے۔ گچین۔ تو استاد گل حسن بھاز محنت کرینے، استاد آتا قدر ءِ کرینے، استاد آتا احترام عزت ءِ کرینے، تب جا کے the stage آ بس سر مسکہ، اینو نن ماشاءاللہ تولوکن او ترنگانٹن۔ حقیقت۔ ننے فخر ءِ ننا دا نوجوان آتیا، ننے نوجوان آتیا فخر ءِ۔ او مونی برسا ہننگ اٹ او انتئے کہ ننا پیر انگا گلوکار آک اسرہ، او بیچارہ کرے، داسہ ہنارک، کس آ کس، کس پیر ءِ۔ دنکہ اختر چنال مسکہ، دنکہ محمد بشیر مسکہ، مراد پارکوئی غریب ہنا، ہندن بھاز آ پین شاعر آ بیچارہ ہنار۔ تو دا بھاز خوشی نا ہیت اسے کہ ننا نوجوان آک مون آ بننگ اٹو، ننا دا پروگرام آتے زیبا کننگ اٹو۔ ننے دادے کس کہ شکر ادا کین، بھاز کم ءِ، داتے رات سلام پیش کینہ کہ او the stage آ بننگ سر مننگ اٹو۔ حقیقت۔ اور اسہ شعر اسے نا فرمائش ءِ ننا پردیسی ایلم تیکن، جی، ہرا کہ بحرین اٹو، ہرا کہ قطر اٹو، دا ٹائما کرے ننا پی ٹی وی بولان نا تو بھاز مہر تخرہ۔ او ننا پی ٹی وی بولان نا اسہ پروگرام ہی قضا کپسہ، ایکا رنگاک تا کائناک تا بریرہ۔ تو پردیسی تا شعر اسے استاد گل حسن آن بھاز خواست اس پردیسی شعر ضرور، اسے۔ ضرور بننہ۔ گڑا لکھ لکھ منت وار۔ سر سلام ارے، بھاز مہربانی۔ وعلیکم السلام، لکھ لکھ منت وار مہربان، اللہ پاک نمے خوش و سلامت کے۔ دا مننگ کپک کہ نن تینا پردیسی ءِ کہ ارے ایلم تے یاد کپنہ، انتئے کہ پردیس اٹی رہینگنگ ایڑے کہ ارے اسہ بھاز بھلو است اس نا کہ ارے ضرورت مریکک، تینا ڈیہہ و ڈغار آن کہ ارے مر مننگ۔ جی مرے تے خواجہ کنا۔ جی۔ If نظر۔ جی مہربانک، ہندن بنگرے گل حسن نا گچین آ توار اٹ گچین انگا شعر ءِ۔ شاعری بھاز گچینو شاعری اس۔ شاعری ٹی گڑاس ہندنو کہ ارے بول اسرہ کہ واقعی دا دنیا سے فانی ءُ دنیا سے، ننے کل ءِ داڑے کہ ارے رہینگوئی افک، نن داڑے رہینگ کننگ ہم کپنہ۔ انتئے کہ نن خنن کہ ننا کماش آک، ننا پیرنگ آک کس ئسے نا کہ ارے خاہوت اٹی اگر نن نظر شاغنک کہ ہمو بندغ آک اینو ساڑی افس ہراکہ وختی ننتون کہ ارے ساڑی اسرہ۔ تو دا دنیا سے فانی ءُ، کوشست ہندا مرے کہ جوان آن جوان انت ہم کاریم مننگ کیک، نن ہمو جوان انگا گچین انگا کاریم ءِ کینک۔ خواجہ برینہ ولدا واپس نما پارہ، نما جند ءِ کہ ارے شعر پاروک آتیٹی دیر دوست ءِ؟ ہندن مست ئنا شعر پاروک آک ننا اور گڑاس کرے داسہ نا ورناک شعر پاروک آک ہم اریرہ۔ جی ہو، مست نا شعر پاروک تیٹی استاد عالم مسرور آن تو بھاز پاتون گانا بنگنٹ تو اونا بھاز شوقی اوٹی، اور اختر چنا صاحب مسک۔ تو ہراکہ ننا مست نا گلوکار آک مسنو، تو اسہ بھاز بہترین ءُ اسہ بھاز عظیم ءُ گلوکار مسنو ننکہ۔ تو ہندنو بھاز پن ارے کہ ہراکہ تینا لمہ ڈیہہ کہ محنت کرینو، نازیفینو، تو دافتا کنا ورنا تیٹی دیر دوست ءِ نمے؟ ورنا اریرک، ولے اگہ دن پان کہ داسہ بروکا گڑاس سال مننگ it تے کہ مون مستی بسونو، گچینو کہ ارے پن تینکہ جوڑ کرینو، اوفتیٹی دیر دوست ءِ نمے؟ جی او، ورنا تیٹی پوسکن آ کہ ننا ہراکہ بروکا بھاز جوانو گلوکار اسے استاد عالم وسیم صاحب۔ وسیم عالم، وسیم عالم نا تو ورنا تیٹی بالکل ننے بھاز پسند ءِ اور حقیقت ءِ بھاز محنت کننگ ٹی اور اسہ بھاز عظیم ءُ گلوکار اسے۔ ہندن ننا اسہ بھاز گچینو کہ ارے شعر پاروک اسہ ورنا اسے، بھاز گچینو توار اس تے۔ اسہ وار کہ ارے ہندن ساڑی مسٹ گڑاس توار تے بنگٹک تو کنے ہندن لگا کہ عبدالخالق فرہاد۔ فرہاد۔ او ہندن لگاکہ کہ داسہ اگر کس اس 100 it number ایتے تو داڑے کہ ارے پریشان مریسہ کہ زیادہ نمبر دیر ایتیوک۔ دیر ایتیوک۔ عبداللطیف فرہاد بھاز گچینو توار اسے تے، بھاز ہنینو توار اسے تے۔ ای پاوہ ہرا وخت آ کہ ہندنو مون مستی اسٹیج آتا بسک تو نم ہم کہ ارے ضرور اونا توار ءِ بنورے یا نم بنگنرے اونا توار ءِ، بھاز گچینو کہ ارے ورنا اسے، گچینو کہ ارے شعر پاروک اسے، ولے گپ ہمیڑے بریک کہ غریبی کو، گپ ہمیڑے بریک کہ بے روزگاری کو، گچین گچینو ننا ہندنو شعر پاروکو، قلمکارو، گچینو کہ ارے اداکارو، نن اوفتے خنن کہ اسہ ریڑی سے کہ ارے تینا ہمو دے تے گدریفنگ اٹ سلوکو، مجبوری چنا تا خلق خاہوت نا یا اسہ جاگہ سے دکان سے، انتئے کہ ولا ہمو ہراکہ ٹیلنٹ نے ٹی ایدے کہ ارے مون مستی دننگ بھاز مشکل مریک۔ ہرا وخت آ نیتون گچینو روزگار اس مسک نی مون مستی کہ ارے کاریم کننگ کیسہ، ایہن کہ ارے بھاز مشکل مریک۔ نم کوئٹہ آن پیشن ہم ہنانورے محفل تا؟ جی نا، اسکان کہ پیشن پروگرام کتنن اور کوئٹہ ٹی کرینن اور سندھ ٹی کرینن، مطلب کرے دا پیشن متنن، اکثر زیادہ مطلب پروگرام ہنداڑے کرینن۔ ہنداڑے مسنے۔ جی ہو۔ کوئٹہ ٹی اور تینا بلوچستان ٹی کہ ارے داڑے مسنے۔ زیادہ، جی ہو۔ بھاز گچین۔ ہروکا مہربان کہ ہندن کہ ارے اینو ننا گچین آ مجلس ءِ، زیبدار آ مجلس ءِ ہرنگ اٹو۔ کنا خن تا پدینی خواجہ ملک محمد حسین شاہوانی اوہم کہ ارے ننا اینو نا گچین آ پروگرام ہننگ اٹی۔ ننا کہ ارے ہر پروگرام ءِ ہرکک، اللہ پاک اودے صحت و مرغنو زندگی سے تے۔ ہندن ننا گچین و ہنینو ایلم اسے میر حمزہ لانگو اوہم کہ ارے ننا پروگرام ءِ ہننگ اٹی، امان جان لانگو، ہندن کہ ارے شریف ناز لانگو، اوفک ننا دا وخت آ پروگرام ءِ ہننگ اٹ ننا پروگرام تے بھاز خوش کیرہ۔ ننا مہربانو ہنینو ایلم اسے اینو پگہ کہ ارے نوشکے ٹی نے، مالو کوئٹہ ٹی مسکہ، اینو پگہ نوشکے ٹی کہ ارے ہنانے ڈغاتے سنبھالنگ کن، ہنانے بزغری تے ہمو سنبھالنگ کن ہنانے علی مینگل۔ ایڑے ہم کہ ارے او مہربان ننا پروگرام تے ہرکک۔ مہربانو ہنینو ایلم سے ننے مٹھا شاہوانی، او ہم کہ ارے ننا پروگرام تے ہرک، ننا پروگرام تے کہ ارے بھاز دوست کیک۔ لکھ لکھ منت وار کہ نم ننا پروگرام ہررے، ننا پروگرام تے کہ ارے دوست کیرے۔ دن کہ مست کیسٹ نا وخت آک اسرہ، داسہ نن خنن کہ بیرہ نی کاس اسہ میموری اس ٹی کہ ارے ریکارڈنگ مریک، اسہ شے اس ریکارڈنگ کیس نا مرضی، 5 کیس، 10 کیس، نم انت پارے اے وخت جوان اسکہ یا پوسکننگ وخت جوان ءِ؟ جی نا، اسہ حساب اٹ ہرسا کہ اے وخت جوان اسکہ۔ اے وخت دا حساب جوان اس کہ گلوکار ٹیلنٹ اس معلوم مسوکہ، کیسٹ کریکہ تو اخس کہ کیسٹ اونا چلینگارہ تو ہموخس گلوکار تعاون، ہموخس اودے سپورٹ مسوکہ۔ داسہ کرے گلوکار کرے تینا حساب اٹی، مطلب ریکارڈنگ اس کیک، اسکول حساب خرچ جن نا حساب اٹی باقاعدہ اودے پین سپورٹ اس نئے اودے تعاون اس ارے۔ میموری کارڈ تو شاغاس تہ یا تو اینو پگہ جدید دور واٹس ایپ ریلیزنگ مسر یا گروپ سے ریلیز مسر تو مطلب گلوکار ٹی ہچو بغیر شہرت آن باقاعدہ پین ہچڑا مطلب سپورٹ ہندنو گڑاس اف تا۔ تو اے دور دا حساب گلوکار تیک بھاز فائدہ اسکہ حساب سے ٹی۔ یعنی کہ اے وخت نا گلوکار تک ای تو گپ کینک کہ اینو ہن یعنی کہ 10 سال مالو، 10 سال، 12 سال، 14 سال مالو نن ہرن، ایک پیسہ زیادہ کٹارہ یا اینو پگہ نک؟ ہرا کہ پنی آک اسرہ، اے زیادہ کٹارہ۔ داسہ نا دا حساب اٹ دنو پیسہ اس ملپک۔ ہنداخس داسہ ہم کہ ارے مخلوق آتا اسہ گلہ اس ارے کہ داسہ ہم محفل اس مریک جاگہ اس کہ ارے۔ نن ہندن خواہفینہ گل حسن غمخوار ءِ، او پائک کنے لکھ روپئی ایتو، 2 لکھ روپئی ایتو، 3 لکھ روپئی ایتو، بھاز زیادہ خوارہ۔ نم انت پارے دا گلہ تک برجا ءِ؟ درست ءِ؟ جی، او حقیقت ءِ تو محفل ہندنو گڑاسے کہ ہرا کہ مثال غریب بندغ اس ارے، او افورڈ کننگ کپک تا، تو لازم گلہ شکوہ کیک کہ بھائی گلوکار آک داخس خوارہ، لیکن باقاعدہ گلوکار پین ہچڑا افک۔ گلوکار تے یا محفل آ چلینگرہ تو یا اسہ ہندنو شاعر اس اوتے، مطلب اوتے مدد کیکک، اوتون تعاون کیکک، تو دا وجہ غان تو گلوکار نا دا حق مریکک۔ ہندن ننا پروگرام ءِ ہننگ اٹو بھاز آ ورناک دا وخت آ، تو اوفتے نم انت کلہو تننگ خوارے کہ دا پڑ آ بریرے، دا میدان آ بریرے، دا پار آ بریرے، زند ئنا دا بشخ آ بریرے، تو اوٹی کہ ارے استاد محنت اخہ ضروری ءِ، صبر و برداشت اخہ ضروری ءِ؟ بالکل، ہرا کہ پوسکن انگا ورناک ہراکہ دا شوقیک ءُ تینا لمہ ڈیہہ ءِ پارہ کہ تینا نازیفنک تو اوتے کہ دا گڑا ای ہندا پاوہ کہ تینا استاد نا کہ ارے احترام ءِ کیر اور تینا محنت ءِ کیر۔ محنت کیر، احترام کیر۔ استاد مطلب دا اف کہ مطلب نی صرف ہناس کلب ءِ، باجہ ءِ ہرفیسک انت ایلو کرین بس اوکان پد ہناس، لیکن استاد نا بھلو اسہ عزت سے، بھلو اسہ حساب سے۔ استاد نا مون یقین چاس نن تو استاد کہ بریکک تو نن کرے بش مسونہ استاد کہ، لیکن استاد نا ای ہندا پاوہ کہ ارے استاد نا تینا خذمت ءِ کیر، استاد نا کرے عزت ءِ کیر، تو انشاءاللہ ہرا بندغ کہ دا گڑا کرے تو انشاءاللہ او the stage انشاءاللہ مونی کامیاب مریک۔ ورنا تا اسہ سوچ اسے، گونڈی ٹی دانا ورندی تس، ورنا تا سوچ ہندادے کہ ای زو اس کہ ارے مشہور مریو، زو اس ہیل کیو، دن مننگ کیک؟ بالکل دا گڑا مننگ کنے کپک، ہرا گڑا اگر کرے ہم لیکن ہمو گڑا او ہیل کپک، ہرا گڑا او ہیل کروئی مرے۔ لیکن او گڑا ءِ کپک۔ لیکن او ہر بندغ ہندا سوچ خلیک، ہرا بندغ کہ دا سوچ خلک کہ مثال کہ ای کاو بس یا توسٹ داتے تو سال آک، کیہی سال آک لگر داتے ہراکہ استاد ہیل کننگ ءِ۔ تو ہرا بندغ کہ دا سوچ خلیک بہرحال او ہمو گڑا ہیل کپک کنا حساب ٹی۔ حقیقت لکھ لکھ منت وار، اللہ پاک نمے خوش و سلامت کے کہ قیمتی ءِ وخت آن تینا وخت کشارے نم بسورے۔ جی ہروکا مہربانک، ہرا پڑ ٹی انسان کرے گام تخک، ایڑے استاد نا مننگ ضروری ءِ۔ استاد آن بیدس انسان حقیقت اٹ ہُرس کرے کور ءِ۔ اودے ہچ سما اف کہ ای ہرا کسر ٹی ہننگ اٹ۔ ہرا ہندن مریک کہ تارمئی تا پار ہنسا ہنسا ہمو وخت لگک کہ روشنائی ءِ، ولے ہرا وخت کہ ارے ہمو منزل آ رسینگنہ کہ دا پارے پارے ہچس اف، بیرہ کہ ارے ہمو تارمائیکو۔ تو مہربانک، کوشست ہندا مرے، زند ئنا ہرا بشخ مرے، ہرا پڑ مرے، ایٹی کہ ارے محنت کننگ ضروری ءِ۔ ہروکا مہربانک، بروکا مجلس کن تینا شونکار علی سمالانی ءِ موکل ایتبو، رب ئنا جولی ٹی۔